وی بریاره وقت بجی قبول نکرن بتایبتی ترامپ تابی تناسری خما تنی نه ولات لهمبری ویمان 128 ولات جبو پیشنمایی جبو وی او که گوتن اره بریاره امریکایی نهات قبول کرنه 35 ولات او جی بی آلیمان یک جوان جی تن یک جوان ولات مسلمانه او جی بوسنا هرسک از بحثا وی که جبکم چما او جی وقت بجن وی بریاره را به آلیمای اما بحثا وی کش بکن پیش دنگ داینه وزیر کارن در و مولود چاوشولو در کتبر کامران خبر دا وها اخفی گو اف بریاره که دیروکیه او به بریاره جارا کادن هاتیه دیتن کو قدس پایتخت فلسطینه Mr. Mevlut Çavuşoğlu, Minister for Foreign Affairs. Turkey will never let Al-Quds down. ام بحمو گله ترکیه را هرتم لجن فلسطینه بن از خوازم ببیجم که ام وان تنین نهلن دنیا جپینجان مزنتره. I now give the floor to the distinguished representative of امریکای بریا دنگداینال سر قدسیال نتوین یک بوی تهدید خود دوماندن. The decision does not. و دنگداین و نرینا امریکایال سر نتوین یک بوی و نرینا میا درباره ولاتین کو دلش نیاگشتیا نتوین یک بوی دشمر به حرمتی کرنه و گلک بگهرینه. لقرار ترامپ آل سر قدسی دگل گف و زختان نهاد قبول کرن. ترامپ قدسک پایتخت اسرائیل اعلان کرد. دلجنه گشتیان توین یک بویده پیشنما لدجی قرار ترامپ هات قبول کرن. د دنگدان ده 128 ولاتان پیشنما لدجی ترامپ قبول کرد. 9 ولاتان گوتنا. 35 ولات جی به آلیمان. روسیا، المانیا، فرانسا، ایتالیا، یونانستان و اسپانیا جی دناو ده گلک ولاتان لدیجی ترامپ دنگ دان. هجمارا ولاتین کجبو ترامپ دنگ دان پرکیم بو. اسرائیل، گواتمالا، هوندوراس، گراون مارشال، میکرونزیا، ناورو، توگو و پالاو جی لبال ترامپ بون. پشتی دنگدان تاریخی وزیر کارندر و مولود چاوشوغلو و وزیر کارندر و فلسطین در کتن بر کامرایان. Esasen bu Amerika'nın aldığı kararın ev biryara diroki teyit kir ku Quds paytaxtê Filistînê digel şantaj gev û axaftinê ku heqaretê weladê din dike vê biryarê nîşan da ku dinya ji pêncan mezintir e telefonê hin welatan kirin hin welat ji ber fişara wan mecbûr man û di dengdayînê de bêalîman. Wezîrê Karînder ve Filistînê Riyad el-Maliki got me bi vê qerarê di têkoşîna Filistînê de dest bi heya meke nû kiriye. Today is a new beginning. îro destpêkeke nû ye em ji bo têkoşîna Filistînê dest bi heya meke nû dikin em tu carî zordarî û gefan qebûl nakin.